قسمت میں میری چین سے جینا لکھ دے۔ السلام علیکم سنگت، امید کرینداں سارے ویور خیر و عافیت نال ہوسن تے ٹھیک ہوسن۔ محبتاں بھرا سلام تھی ڳیا۔ میں تہاݙا عامر عباس، تساں سݙیندے پئے ہو ساݙا یوٹیوب چینل پردیسی لوک۔ تے ساݙی انشاءاللہ روانگی شروع تھی ڳئی، اتھوں روانہ تھیندے پئے ہیں اساں۔ انشاءاللہ روانہ تھیندے پئے سے اتھوں تاں ایئرپورٹ والے پاسے۔ نال ساݙے نال رہسو تے نال تہاکوں اڳوں ویو چیک کرینے۔ واپس ویندے پئے سے اساں عراق۔ قسمت میں میری چین سے جینا لکھ دے، ڈوبے نہ کبھی میرا سفینہ۔ باقی ویور، جیویں کہ ساݙا الحمدللہ سفر سٹارٹ تھی چکا ہے، تے باقی انشاءاللہ دعا کریسو کہ اساں خیر مہرے اپݨی منزل مقصود تے پہنچ ونڄوں، کیونکہ ساݙا فلیٹ ایئرپورٹ تک سفر ہے پیا اتھوں گھنٹے، سوا گھنٹے دا، تاکہ اساں تہاکوں وچ کلپ وی آئی پی سفر دے انشاءاللہ ݙکھیندے پئے، کیونکہ ساݙا تاں گھنٹے سوا دا سفر ہے پیا، تاں اساں تہاکوں سفر دے، اتھوں دے روڈاں دے سسٹم، سارا کجھ انشاءاللہ ویو تہاکوں ایں ویڈیو چ ملسن۔ تاں باقی ویڈیو دے نال جڑے رہسو تے اچھے اچھے کمنٹ کریسو۔ جیڑھے نویں آئے ساݙے چینل تے، جلدی جلدی سبسکرائب کر گھنسو۔ باقی آل سنگت دیاں کمال محبتاں۔ تے الحمدللہ ساݙی فلیٹ وی اڄ ݙینہہ دی ہے پئی، کیونکہ پچھلے جیڑھے آیا سے ساݙی رات دی فلیٹ ہے۔ تاں پورا ہی تہاکوں جہاز دا، فلیٹ دا، ایئرپورٹ دا سارا وزٹ کرویسوں انشاءاللہ ضرور۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہسو۔ کرم، ہم غریبوں کے دن بھی سنور جائیں گے، حامی بے کساں کیا کہے گا جہاں، حامی بے کساں۔ باقی ویور، انہاں لوگاں نے کیا ہی کمال روڈ بݨائے ہوئے یار۔ باقی ایویں لڳدا دبئی دا وزٹ تھیندا پئے ساݙا۔ پہاڑیاں دے وچ کیا ہی خوبصورت روڈ بݨائے ہوئے انہاں لوگاں۔ بہت ترقی یافتہ ہے ایران دا ملک۔ باقی سامݨے تہاکوں پہاڑیاں نظر آندیاں پئین، بہت دور ہن، میں زوم کیتی پیاں کیمرے کوں۔ ماشاءاللہ، چیک کرو نظارہ۔ نہیں غم کے مارے ہم۔ باقی سنگت، اتھاں ایران دے ملک اچ نا بھائی، روڈ سفر کرݨ دے کلے تے ہی مزہ ہے پیا، کیونکہ ٻہوں اچھے نا پیارے روڈ بݨائے ہن، ٻہوں خوبصورت ماحول ہے۔ اے پچھوں چاچا عباس لڳا آندے کال تے، اے سامݨے سیف بھائی ٻیٹھن تے پچھوں تے اصغر بھائی۔ ماشاءاللہ، ٻہوں ہی پیارا ویو ہے۔ کیونکہ میݙا زندگی دا پہلا ٹریول اتنا لمبا سفر، یعنی بائی روڈ، تاں ماشاءاللہ ٻہوں ہی اچھا گزردا پئے۔ بائی روڈ بھی پہلے اتنا تے بائی ایئر بھی پہلے ہے پیا، کیونکہ میں بائی ایئر کݙیں اڳے سفر کینی کیتا پہلے۔ باقی اڳے تہاکوں پتہ ہے کہ پچھلی ویڈیو وچ سارا میں ݙسا چکا ہوں اور پورا ولاگ بݨا چکا ہوں۔ انہوں بھی بائی ایئر آیا سے ماشاءاللہ، الحمدللہ۔ تے ہݨ بھی 1 گھنٹے دا سفر ہے، جیندے چوں ادھا گھنٹہ گزر ڳئے، چل تے باقی ادھے گھنٹے دا رہ ڳئے۔ ولا بھی بائی ایئر ہے پیا، اللہ خیر کرے کم۔ کیا تم سے کہوں اے رب کے کنور، تم جانت ہو من کی بتیاں، دار فرقت تو آئے امی لقب کاٹے نہ کٹتی اب رتیاں۔ توری پریت میں سدھ بدھ سب بسری، کب تک رہے گی یہ بے خبری؟ گاہے بیگاہ دزدیدہ نظر، کبھی سن بھی تو لو ہماری بتیاں۔ آپ کے در سے کوئی نہ خالی گیا، آپ کے در سے کوئی نہ خالی گیا، آپ کے در سے کوئی نہ خالی گیا، اپنے دامن کو بھر کے سوالی گیا۔ اپنے دامن کو بھر کے سوالی گیا۔ او حبیب حزیں، او حبیب حزیں پر بھی آقا نظر، ورنہ اوراق ہستی بکھر جائیں گے۔ تاجدار حرم، تاجدار حرم۔ مے کشو آؤ آؤ، مدینے چلیں۔ مے کشو آؤ آؤ، مدینے چلیں۔ ویور، اتھاں آ چکے ہیں اساں انشاءاللہ اللہ دے حکم نال۔ سی این جی سامݨے پمپ ہے پیا، گݙیاں سی این جی پویندیاں پئین، کیونکہ سارے پاکستان وچ پٹرول والا سسٹم ہوندا، اتھاں پٹرولیم والا سسٹم کائے نہیں، اتھاں ہے پیا سی این جی والا سسٹم۔ باقی ماشاءاللہ ویو چیک کرو، پہاڑیاں، بڑا پیارا ماحول ہے پیا۔ انشاءاللہ اتھوں اڳاں تھیندے پئے سے روانہ، تے ساری ویڈیو دے نال نال رہسو، ویڈیو ݙیکھسو اینڈ تک۔ باقی ویور، اے میری کیبنٹ کھڑی ہے، ماشاءاللہ سارے بھرا، سنگی، دوست، سارے اساں سفر کریندے پئے سے کٹھے۔ تے ہتھ لا چھوڑیسو یار سارے۔ غم حیات نہ خوف قضا مدینے میں۔ نماز عشق کریں گے ادا مدینے میں۔ براہ راست ہے راہ خدا مدینے میں۔ آؤ مدینے چلیں، آؤ مدینے چلیں، اسی مہینے چلیں، آؤ مدینے چلیں۔ مے کشو آؤ مدینے چلیں۔ دست ساقی کوثر سے پینے چلیں۔ دست ساقی کوثر سے پینے چلیں۔ یاد رکھو اگر، یاد رکھو اگر، یاد رکھو اگر، یاد رکھو اگر۔ اٹھ گئی اک نظر، جتنے خالی ہیں سب جام بھر جائیں گے۔ وہ نظر، جتنے خالی ہیں سب جام بھر جائیں گے۔ تاجدار حرم، تاجدار حرم۔ خوف طوفان ہے، بجلیوں کا ہے ڈر۔ سخت مشکل ہے آقا، کدھر جائیں ہم؟ سخت مشکل ہے آقا، کدھر جائیں ہم؟ آپ ہی گر نہ لیں گے ہماری خبر، ہم مصیبت کے مارے کدھر جائیں گے؟ آپ ہی گر نہ لیں گے ہماری خبر، ہم مصیبت کے مارے کدھر جائیں گے؟ تاجدار حرم، تاجدار حرم۔ یا مصطفیٰ، یا مجتبیٰ، ارحم لنا، ارحم لنا۔ کستے ہم بے چارہ را، داما توئی، من عاصیم، من عاجزم، من بے عزم، حالے پرساں توئی، پرساں توئی، پرساں توئی، پرساں توئی۔ اے مشت بیزم برفشاں، پیک نسیم صبح دم، اے چارہ گر عیسیٰ نفس، اے مونس بیمار غم، اے قاصد پرخندہ پے، تجھ کو اسی گل کی قسم، ان الطیاری الصبا یوما الی ارض الحرم، بلغ سلامی روضۃ فیہا النبی المحترم، تاجدار حرم، او نگاہ کرم۔ ہم غریبوں کے دن بھی سنور جائیں گے۔ حامی بے کساں، کیا کہے گا جہاں؟ حامی بے کساں، کیا کہے گا جہاں؟ آپ اچھا ویور، جیویں کہ اساں پہنچ چکے ہیں ایئرپورٹ، انشاءاللہ نیکسٹ اوندا ویو وی تہاکوں چیک کروینے۔ امید ہے جو سارا جیڑھا سفر سارا گزرے، اوں وی اچھا اور پیارا ویو تہاکوں ݙکھائے، امید ہے تہاکوں پسند آیا ہوسی۔ اڳاں وی نال رہسو ساݙی ویڈیو دے، تے انشاءاللہ تہاکوں اندر دا وزٹ وی کروینے ایئرپورٹ دا۔ اچھا ویور، اساں پہنچ چکے سے اللہ دے فضل و کرم نال، الحمدللہ ایئرپورٹ دے اندر داخل تھی چکے سے۔ ولا ہک واری تہران ایئرپورٹ وچ اساں داخل تھی چکے سے۔ تے انشاءاللہ نال نال رہسو ویڈیو دے، تہاکوں مزیدار اور اچھے اچھے ویو چیک کرویسوں ضرور۔ ہاں سنگت، الحمدللہ اساں آلیں شالیں تاں تھی ڳئے سے پاس، تے ٹکٹ وی مل ڳئی جہاز دی، تے انشاءاللہ بس ہݨ جہاز دی انتظار ہے پئی۔ تے اللہ پاک خیر کرے، اللہ پاک خیرے مہرے سارا سفر۔ باقی سئیں سیڑھیاں چڑھ اتے آ ڳئے سے سئیں، لفٹ والیاں سیڑھیاں ہن، تے ویسے تاں میں ڈھاندا ہمی، تے خیر شکر ہے کوئی بوتھا نہیں آ لڳا اڳاں۔ ماشاءاللہ وی آئی پی ماحول ہے پیا، وی آئی پی پروٹوکول ہے پیا ایئرپورٹ دا، ٻہوں ہی پیارا اور اچھا اور خوبصورت۔ باقی سئیں بس ہݨ اللہ خیر کرے، جہاز دی انتظار ہے پئی۔ ہاں، باقی اساں ریڈی ہیں پئے، سارے کاغذ ٹائم کلیئر تھی چکے ہیں۔ انشاءاللہ اللہ دے حکم نال تے مزید ویڈیو دے نال نال رہسو۔ تہاکوں ہݨ جوں جہاز وچ اڳاں ٻہندے سے، تہاکوں ولا مزید ویو چیک کروینے سے۔ اچھا ویور، اتھوں دیاں ٹوٹیاں دا کیا نظارہ ہے سئیں، کیا ہی پروٹوکول ݙتا ہوئے انہاں لوگاں نے۔ چیک کرو، سینسر ہے پیا ایندے وچ، اے ہتھ آݨے، پاݨی آ ڳئی ہے، ٹھیک ہے، اے ہتھ ہٹا گھدا ہے، پاݨی ہݨے ختم تھی ویسی۔ چیک کرو جی، پاݨی ختم ہو ڳیا۔ میں پیا۔ آٹومیٹک مشین ہے، ہتھ سک ڳئی ہے۔ کیا ہی پیارا نظام بݨایا۔ ٻہوں ہی پیارا نظام ہے۔ تہاکوں اڳے ݙکھائے سے کہ سینسر لڳے ہر شے دے وچ، ٹوٹیاں دے وچ وی۔ ہتھ اڳوں آݨو، پاݨی آ ویندے، ہٹا گھنو، پاݨی ختم۔ تے نال سکاوݨ والا جیڑھا سسٹم ہے ہتھ، او وی تہاکوں ݙکھایا ہے، ماشاءاللہ۔ ٻہوں ہی پیارا تے ٻہوں ہی ترقی یافتہ ملک ہے یار، ٻہوں ہی ترقی یافتہ۔ ایویں لڳدا ہے اساں دبئی دا وزٹ کریندے پئے۔ چیک کرو ماحول۔ اے باقی سارا ایئرپورٹ دے وچ سسٹم ہے پیا، دکاناں، شاپ وغیرہ، اراں پراں، جیڑھی چیز خرید و فروخت کرݨی ہے، ٻہوں ہی پیارا نظام بݨایا ہویا ہے۔ باقی اللہ خیر کرے، بس ساݙی ہے پئی فلائٹ دی انتظار۔ ایویں اللہ خیر کرے، بس فلائٹ وچ وڑݨ والے ہیں اساں انشاءاللہ، کیونکہ فلائٹ ساݙی تھوڑی جہی لیٹ آئی پئی۔ باقی رہوݨا ہے ویڈیو دے نال۔ ویور، انتظار دیاں گھڑیاں بالکل ختم، تاں اساں انشاءاللہ پہنچ ڳئے ہیں جہاز دے کول۔ انشاءاللہ ہݨ اندر ٻہندے پئے سے جہاز دے، تہاکوں اندر دا وی ویو چیک کرویندے سے۔ تاں فلائٹ ساݙی دا ناں ہے آسمان۔ اساں جی ٻہندے پئے ہݨ بالکل فلائٹ دے اندر۔ ایران کوں کریندے پئے ہیں بائے بائے۔ اے سئیں، اساں سئیں دروازے دے بالکل اتے پہنچ ڳئے سے، انشاءاللہ اللہ دے حکم نال۔ تے اندر تہاکوں وزٹ چیک کروینے ہیں، وزٹ تے ویو نال نال رہسو۔ جناب، اساں جیویں کہ الحمدللہ ٻہہ چکے سے فلائٹ دے اندر، تے نال نال ویڈیو دے تساں وی کرو انجوائے۔ تے جہاز دے اݙݨ دا اور لاہوݨ دا اور اتلی تہہ دے وچ اور بدلاں دے وچ سارا ویو تہاکوں ایں ویڈیو دے وچ اڳوں نیکسٹ ملدا پئے۔ انتظار ختم۔ تاں انشاءاللہ باقی ولا ویڈیو دے اینڈ which ملسوں۔ ہݨ ولاگ تہاݙے واسطے بس صرف تہاکوں وزٹ کرویندے پئے ہیں جہاز اݙݨ دا اور بدلاں دی فیضان تہاکوں وزٹ کرویندے پئے ہیں انشاءاللہ بشرط زندگی۔ تاں باقی ملدے پئے ویڈیو دی اینڈ which. ہݨ تساں نظارہ چیک کرو انشاءاللہ۔ جہاز ریڈی ہے، اݙدا پئے۔ ویور، وت جہاز اݙدا پئے وے، اللہ خیر کرے، وت قابو تھی پوے، بیلٹ شیلٹ پا بہو۔ اے ویور تلے چیک کرو۔ گھر ݙسدے پن بالکل ہی نکے نکے آبادی تلے۔ روڈ چیک کرو، روڈ۔ ویور، ہݨ جہاز پہنچ ڳئے الحمدللہ، بس بدلاں دے وچ۔ تساں کرو انجوائے، ویڈیو دے نال نال جڑے رہو۔ ہاں، ویور، بدل رہ ڳئن تلے، تاں بدلاں توں فلائٹ ساݙی اتاں آ چکی ہے۔ بدلاں دے اتوں چلدا۔ پتہ ہے۔ اوئے علی، علی، علی۔ کیا کہے گا جہاں، آپ کے در سے خالی اگر جائیں گے تاجدار حرم، تاجدار حرم۔ کوئی اپنا نہیں، غم کے مارے ہیں ہم، کوئی اپنا نہیں، غم کے مارے ہیں ہم، آپ کے در پہ فریاد لائے ہیں ہم۔ ہو نگاہ کرم ورنہ چوکھٹ پہ ہم، ہو نگاہ کرم ورنہ چوکھٹ پہ ہم، آپ کا نام لے لے کے مر جائیں گے۔ تاجدار حرم، تاجدار حرم۔ پہنچ چکے ہیں ٹائم بالکل ہی نجف ایئرپورٹ دے اتوں، تے تہاکوں جہاز لاہوݨ دا ہݨ ذرا نظارہ ݙکھویندے سے۔ علی امام من است و منم غلام علی۔ علی امام من است و منم غلام علی۔ ہزار جان گرامی فدائے نام علی۔ ہزار جان گرامی فدائے نام علی۔ حیدری قلندرم مستم۔ حیدری قلندرم مستم۔ بندۂ مرتضیٰ علی ہستم، پیشوائے تمام۔ بالکل تلے کھنجوراں دا باغ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جاتا ہے علی کا نام سن کر اب بھی خیبر کانپ جاتا ہے۔ شاہ مردان۔ اچھا جی سنگت، جیویں کہ تساں ساݙی ویڈیو دے نال نال آئے وے، اساں اتھاں نجف ایئرپورٹ تے ساݙی فلائٹ اتر چکی ہے، تقریباً 10 منٹ تھی ڳئے۔ اساں ہݨ ٻیٹھے سے اتھاں ایئرپورٹ دے وچ۔ تے ویور یقین کرو کہ میں دیاں اکھاں لال تھیاں ودیاں، ٻہوں تھکا وداں، کیونکہ ترے چار ݙینہاں دا تہاݙے سامݨے سارا سفر ہے پیا جیڑھا ہے نا، اتھاں وزٹ ہے پیا اتھوں دا۔ تے ایسے نندر پوری تھئی کونی۔ تے ہݨ اللہ خیر کرے، کمپنی دے گݙیاں آنیاں پئین، اساں ویٹ which ٻیٹھے ہاں ساکوں چاوݨ۔ تاں ایں ولاگ نال میں تاں میکوں ݙیو چا اجازت۔ کمپنی چ ونڄ کے ولا نیکسٹ ٻیا ولاگ بݨیسوں ضرور، کمپنی دی صورتحال دا یا کم دا یا جیڑھا سین ہوسی۔ ایں ولاگ نال میکوں ݙیو اجازت تے انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو دے وچ۔ السلام۔ پردیساں وچ وسݨ والے میرے پاکستانی، گھر دی خاطر وار ݙیندے نے اپݨی شیر جوانی، گھر دی خاطر وار ݙیندے نے۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ۔